الحمد لله اللهم قوم حقي يا مجاب الإحسان الذي كرمني اللهم قوم حقا نسيئ كوي خدم لكو قرآن نسوم حدثي من فيل سدا اللهم نحر أوانا الذي حفاظت له بحيرا اللهم توفيق لبيننا دين كي نسبت لكي مجلس أسيدة كوي خدم لكو قولا كوي نفهمت لكي توفيق لبيني لا يسكي متكتا لكيوني تلبيني بارمتي تشاهد بولما يكرام أي بوهنة هم يتاق ولما تكتار بولما يكرام أما في أي إمامان دا إلا لسي إمامان دا لكيوني تلبيني بارمسيك ربا أهلا من أي متكتا هم برمسو مرقات ونرزوان محايسين فردا إمامان دا نسينا فهيد بإيمان دولتي جنسين الله قطونا هذا هر أوان الحفاظ التوبير حيرا الله دانانا فهمت لها نقاما فهمت لها نمتك وفن وانو مجلس وانو نسم حدث كي مجلس أسيدا نعقل يقولب الله دانانا توفيق بيبير حيرا أصانا وحياة حبيبنا نسيه مجلس أسيرا ممامة لقوبة مقامة لقوبة مجل مهاوك من الدين دي نسبت لنا الحمد لله الحمد لله أي لتناوسي يا مجاب ربنا يعملني نسيه اللهم أكوي لخناي أسيرا أكوي لسماس أسيرا أكوي للي نرم إتلنا وقياما حلاو كميك ويسنو أواء ننزا ويسنو سلوك يا من ربني با هر مقام دا هر بيسلنا وقيام اكوه بخلوك رجلت خيري زناس الله من برقي با مخوي لي نميد دو مخوي لي تهيئ دو رويد حدقا هر با حميسا لي دورنا مخوم رب دا حنجر تسين ربا اكوس مخوي مويد المومودي تدري ادوب وعي تلناس اي ايام سن رويسنو إنارو خادا ويسنو إتيتن دا ويسنو خاكا دا ويسنو إبوي بيدا ويسنو أكوي بكو بيرم با إيماني بادر يهرون أكوي بطاسو كنزر فياو خير تسيحنا ما أكوي سوما خوكو من المومدي تلتني أدوبو الله تعالانا محاكي بانداون دي سنگا أجل وجو با أما برقيام سوكي إسطوكي أما بو ويسنو جنسلي أما بو ويسنو كسين كسين بي أنا ببي هاي بأنا بمايا مدل لبي نحكو يكوين بهن هن بير حيقا الله نفان با أدوه ما جنة كي اتكرا آمني هاي بمجلس أسيدة فمن نغسي قيام جوه يا مدل تسير نما هاي بو هسپيتال أدودا محاكو مدودا لعين من هسپيتلائز تودنا خمني با دنیا دا خمنا خمنا بستحن دنیا دا ایہاں کی آواب مچانا تا بلکم دا اچھلی ناو سینا چلکتے ہر دا آواب اندرو سرو کی آمین لیبا ہائی کو مچے مناو سینا مما مپانا پیسا کو رکا پیسا سو کرون کرنے ہوں تھے لیکن ماں بھوستا کرنے ہوں گے دکتر میں آتا سو ہونا ایمان بھوستا کرنے ہوں گے ادوم میں نے مچے مناو خاندانی قیرانا بردو کی سادیسن پی لیکن انا مدلی پہندوں ہوں گے انا مسو اللہ کی بائی کئی دلی لکھنی بہن رسول حق کی مفوت تنی ادو بائی جی ناو سنگ انا حنیم جی حالی با اچھا کو جو با انا بسنم لگی نا حق کو ایک کوئی مہم نلی بسے ایک کوئی قیام لگو پھا بنو قیام چو دنیا منو اللہ نے کوئی لکھا ملی بسے مسیحی نیامت اسے بار بار اللہ با شکریہ تو بلن جل حمد اللہ اگی جی ناو سنگ نا حق کو ایک کوئی لکھا ملی بمدلیس هاي لو مجلس اسے مسیح جمعت امام احمد بن حمد رحمت اللہ علیہنا محق مستد احمد حیر بر کتاب حدیث کی کتاب اللہ کی نبی کی حدیث میں نمت کرتا ہوئی محق حیر بر قریبوں با دین کی مجلس تا مومن مسلمان سن جمع ہوئی با اخٹا ہوئی با قرآن رسول حدیث کی نمت کرتا هاي المسلمان مفهوم ده كل المسلمان ما يام سيدو يدوارو لكينا سيدو بينا سبحان الله أي إمامنا ما تكتش على ما أستاذ ويدو ولا ما يكتش على ما يامنا نحق
پرنیے کوئی نہیں مماندہ قرآن رسول حدیث تر لیگر کون کہا کر وحی بدل بدلنا آمن توبہ کی دمت تے کوئی نہیں مماندہ تھا میرا مبرد یہ بیتی ناوسی اے بیتی ناوسی اے کوئی نہ بک دینا کی جمانا بگی ربنا نصیب ہوں کی جمانا عصیدہ مسا مائے مائے مطم روڑنا مطم مطم لی وجہ ناصرنا واس نصیت تو بحرگا قرآن حدیث تر لیگر کون کنا اسے نہ اس نے نصیب سوتا حل لی تم نے سوتا حل کر لی انشاءاللہ لیکن دار اگر تیار ہوئے عمل تو وہ ضروری ہے اے کوئی کب تک کہ کیوں ہے نہ عمل تو فضول پر ضروری ہے چینجی کو تو مدھوب تاکنی مدھول تر دی حالی ہو لما سو بیکار مطم مانو ہوئی نہیں نہ کوئی لیسو مطم مانو ہوئی لگی اگر وہاں یہ مدھو ہے لسو علماء کی مچن کر لیے قرآن رسول حدیث کی توپک لائبہ قرآن کی آیات اوہ کی ترجمات ہوئے سنو احادیث نبویہ کی حدیث اوہ کی ترجمات ہوئے سنو مسئلہ مسائل اوہ کی ہوئے سنو عمل کی نیتا ہمسی چلے ناوسی اے بھی چلے ناوسی ادونا اے کوئی منوں گا اے کوئی میں آمہ مگلی موئے نہ سکھانگی ایام گا نمہ سکھانگی آدھے ہے وہ سکھانگی روزہ کھاوے آدھے ہے وہ سکھانگی زکاة پیگ دبنی ہے وہ سکھانگی مال لئی بسننا حض ستا و دبنی ہے وہ سکھانگی لیکن کھنگ نگتا لئی اے کوئی اب دیکھتے کہ وہ انہا مبت تک انہا وقت پر سنو جن عمل میں عمل کری گی وقت پر نو اے جنو سن جنور اے کوئی اللہ بکی لدی حال ما عمل دو ممان دو کھا گا دمانی اللہ بکی دے مرم دے کوئی سنگ دنیا سنگی چلد ہوئے ہیں بے کوئی کھلی اے کوئی لئی کھنی مسید اے کوئی لئی فما سے بلین بلین ساکھی نی مدھول ترا کل ساکھی نی اپین بلئی تے انسان دنیا کی حراؤ کمی اس لئی کوئی لئی کھنی نصیبی قرآن رسول حدیث کی محفل سیدہ علاقہ سیدہ کی اچھلی ناو سنگہ دین کی مکوئی تے ایمان مرد اللہ مکیبا دین مو اپام بیاور دی مرد اس سے بخائی گئی ادوبو مورانان دے ملاتا ہوئی ہے کہ مطلب دی اے کوئی نہ شروع کر واری تو بچپ مطلب ہوئی بہن بہن جیتو جیتو سے رجاب تو رہر کا پانگن نپیو جو پانگو لو رہی میرا افان دل پوری لیکن عمل کی لحکمت اندہ اللہ کی دین کی لحکمت اندہ یا کوئی دیر تک پہلے سے ان دیتا رسو یا ہے مائن دوری سیو تیم دیرین دیتا تارا گیتا نم نہیں پہلے نہیں دیتا وگا محمد صلی اللہ علیہ وسلم جمعی لحکمت بھرا گئے اے دیتا نفسی ادونا نہا نہیں نہیں بتا رہا کہ یہ کھنوائی بتو نہا کی دین تو نہا کی کھنوائی تو مجھتا اپام بیاو دو پولن نہا مجھتا کری ہوں اپام بیاو بتا رہا دی مفہم اس نے جرور لاکھ قدمہ لیے چلے نوشی اے چلے نوشی ادو وہ مجلس تا میان کل لگا ہر وہ مجلس تا قبول ہو گئے ہے تو نیسو لئی کے مجلس تا میان کے قبول دو گئے ہے تو نیسو لئی کے نہا کوئی اکھوئی ورلان اللہ خلی بسے اللہ نے توفیق بھی بگی نہیں تشک لاکتر میں چیز نہ اسی بدو مکھوئی اللہ وہ یہ ہے نہ لاکتر بلدتے اللہ کی قرآن پاک اللہ دی اللہ کی احادیث نبویہ کی جر ادھو پر مجلس تا لاکتر میں دو مکھوئی اللہ وہ یہ ہے نہ لاکتر بلدتے اللہ نے مکھوئی تو بھی پیدا بگی الحمدللہ ہندوستان بھی اچھو بالی اہام دین کی مرکز ویلمی میں دہلی دا حضرت شاہ ولی اللہ محدث سے دہلوی رحمت اللہ علیہ مہا کی کتاب تھی یہ کہے گا ادھر کو میں علاقہ آبا اللہ کی نیامت خود اگمت حاصل ہوئے لگا چار تھا گا اللہ کی نیامت خود اگمت پھانگا گا یہ با پھر بھی اللہ کی نافرمانی اللہ کو نیم بن رہا یاو دنی با اللہ کو گوہ بن رہا یاو دنی با حائلی و مفن مغرب کے وقت پگا پاکھن مچان کی دو نمت جو آسان پگی یہ مطلب دوائی با ادھر ہوں گا پارٹی اگر یوٹھر پر ادھر مرتا دھوئی با ادھر ہوں گا گروپ اگر خواہشہ کی ادھر مرتا دھوئی با ادھر ہوں گا گروپ اگر اللہ کی نافرمانی کی ادھر مرتا چلی با اللہ کی مبین نو نہیں کری با ہائی با مفرم دو اللہ تعالیٰ کا فرشتہ کی گروپ اگر خواہ چلو اور فرشتہ سن ہائی با حرانہ کھوگر ندو دا این نیامت پیر حرک مخونے چار تھا کہ حاصل ہوئے کہ لئی ما پھر بھی ہے اینا فرمانی تو لیوا حال بکھونے میں دو خورکت طرف بخر لے حرکا
on two of the gentlemen of the front of the line is in 18 hours. A new way is to not see. And the son of the Lama, this is the Hilawira for the Lain Hariba. Hariba Farana, Atlantic Farmadi, or the Mahabad, the Kumapur and the Farisina. I don't know what is our single way, Uri, Etimacha, Mahakuran, Tilaro, the Hills, Kitan of the Hilatoma. I don't know what I had a new room, the Tajutama Solarama. أدعو الله إليه بندامتي ما الله في ذكره أزغار دلما هذه بحثة دلما محمد دا أفضل نيوة خرس يروني هذه بأفضل نيوة سمتقولة فرشاة سمتنا الله إمنا تنو تحمل الجرمي أدعو غير تبورتغار نحن فتة دلما حيث محمد سلسي أفضل نحن تنيب من نيوة خرس ورمين مردو حاجة مردو الله تعالى نحيسيني جلو أين مدخوية عذاب فيه بدو مدو يا عذاب اللي جهيني بود كنتهم دور باني سبحان الله هذه ما الله براسي مدو يدريان جميع أين في نفسي أكون جدد دنيا سيدا الله دي مرين لو وإن بندامو لي مور قيامت سي قائم تومي هي بسي أي قيامت بو قائم تومي الله ورا بيدي مور هي بدو أي سناوسين نصيب الدنيا ده سانتي بابي تلاقي بس أدوهم با الله وارا سني جريعة ربي يقول ما هو اللي جريعة ربي الدنيا ده تلاقي تلاقي جريعة ربي في ناس أي سناوسين أي كوني جلي ما دي تسانجر أي كوني مبهار أي كوني أخلاق أي كوني أدوهم با يبادر خدمة بس مسير ويتوقع رضي الله عنه يا مر خدمة بكتو ما تقولي ده حسين هو وده مبهوك تلاقي في ناس إدري نام برمان القرآن الكريم الله تعالى نهاية ما إنكم ينهدوا نعم الدنيا تجلب ما كنا الدنيا حتى يهون بدور من لما تقول مرنا سارة بعض البيندرين ها ما حكي ما حمد الله تعالى ينهيهم بوبير بعض البيندرين يأتي لدينا كنا أي إيسول ويحسن إيجابي ويحسن وقيم بلاي دبا ونمي من لما سنو مدي فناء ويدور مدري هذا ما كنه محمد بن عبد سمطي زائد مال خود مقوم دي قرار ہوئی نہیں ہے بولی وما عند الله با نہ کی نہ لے نہ بکوت سے کلی نو اے کوئی نہ اے کوئی کسی سے دا لو مت کہ ہے لکھ کر تو بما عمل اللہ کی رحمت تو کہ لے کی عمل اور عبادت تو مدو نہیں کیا تو ضرور نہ کی نہ باقی ہو رہے ہیں بولی اے کی راس دنيا دا عين الولد اللي هنا أقام با محبت وينا سادون في مرئين كي لام كي بجائين نبري الدور مدود الفنا ويهوه كي هي الاسم الراس حميسا كي حميسا فنا ويهوه كي أي لما تباكي لين مدود بدو أي مقام كي هنا لك توفي بي عبادة الدور مدود يديكي دوني مدود عمال الدور هي الاسم الراس نسي هي الاسم الراس أي كوي كل فمسي نسي لدي سوديا تجنة دي قطر دا چند دی، گلف کانتری دا چند دی، ایروپ دا چند دی، فورن کانتری دا چند دی، چند پر دی مصر کری نو نی نی، آئی گی ایکو ایجا آمد دی، فیمیلی سے محکوم اسید رہی لگا آئی گی منتنے تو بسے، پورا کورن اندرے ایو دا وارے ارون آئی سعودی چک لگا، آدھا کی پشاہ چاہو تا لگا مردودہ کی پورتا گئی گی فیمیلی سے لائن نمائن چند رہی گا چند رہی گا ہر نی گی مرحوم بچے ہمارا باپ ہوا بچے سے چلیں گے چلیں گے لڑتے ہو میں مقصد والا اس کو دیے چل پڑی انا نمن مرم جا میں محنت تو ہر کا ڈاکٹر کوئی نہیں مہان سولے میں محنت تو سے ماں کی مقصد والا ہے اے جنوں سے ماما باپ نے انا نمن کو حالت اس میں ماما ماما خرچ تو ہوگا محنت تو بس چل گا ادو عمر کو تے نہ ہوگا انا نمن محنت تو بس ہم نے تو ಮಹಾತ್ಮೆ ಅನಾಲದುಗು ಮೀನೋ ಹೆಂಗದ ಮತ್ತ ಅದುಗುಂಬ ಆಫೀಸರಮ್ಮ ಒಕ್ಕರಮ್ಮ ಇಂಜಿನಿಯರ್ ಮಸ್ಯಂಗದ ಮತ್ತ ಮಹಾಪ್ರಸನ್ ಹೊಂದಲು ಮೇನು ತೀಯಲಮ್ಮ ಕಬ್ಬ ಕೊಟ್ಟಿ ಹೇಳತೆಯ ಅದು ಮಾಯಕನ ಅಲ್ಲಾಹ್ ತಾಲಾನ ಐ ಕೋಯ್ಕು ಜೀನ ಮಸು ಇನ್ಸಾನ್ಗು ದುನಿಯಾದ ಸೇವನ ಕಲೈಸೆ ಮಸಿ ಇಸು ಮಕ್ಸದನ ರೇವಲಿ ಸರೋಸ್ ಮಕ್ಸದ ಅಪ್ಪಯ್ಯ ಅಲ್ಲಾಹಿ ಮಕ್ಸದ್ಕಿ ಕರೀಮೋ ಮಾರೋ ದೌಲತ್ ಕುರಕು ಹೈಬನತೆ ಐ ಇಸ್ಲಾಮ್ಸಿ اللہ کی مقصد تھی مہا کی عبادت تو ہے بنی مہا کی عبادت تو ہے بنی کلم و عبادت
مدومي عبادت كلين مقدوطان پر ہی نمبر کرنی کمو بیسی اعتاد 24000 روپے نمبر اٹھا ہے لیل کناوشی اللہ تعالیٰ نا مدومی میسیس ادو پیغمبر خود مقنا اللہ کی منا کبھی پورا کر گا مسا مسا کی قوم نے بدو کی پیغام دو مدو کی حق ادو تمہیں سے انتی راو سے اے کوئی امت اسیدہ ادو محمد نبی نبی خود مقی سردار کوئی نہ کھڑی با حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اے اسائی نبی اے نبی بلی اللہ کی نبی کی ممین دعو مطلدہ کنا بھی سنوچی صلی اللہ علیہ وسلم سے بھوک دے اي كنوش الحديث الله من صلى علي صلاة صلى الله عليه بها عشرة الله كنا لي من مداركا صلى الله عليه وسلم درود بهذه ربا درود صلى الله عليه وسلم الله تعالى محكي مكتر رحمة ترى في قدره يعني سبحان الله لكن حديث من برد دلائي رمضان في مهنة الله جبريل مدهرئي الله كنا لي من اكتر اللہ کی نبینا حالی بار مسجد کی منبر لکھائی اہام مسجدی کارو مطمد آمین ہائی علی سورہ سیدی کارو مطمد آمین ہائی اہم سورہ دسو آمین ہائی صحابہ کرام سننا اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم در حمد چاہی یا رسول اللہ نصیر حمد تربوہی با عمر سے ممان فاقے پہ اکر کو دیرے آمین آمین نحائی رسے کبھی حائی دیگر ہوئی اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے ہائے قریبوں با اللہ نے جبریل اٹھارے ایمون دا ادو کا تحلی رمضان کی مہینہ دا اللہ کی نبی کی ملین لاکھ لکا صلی اللہ علیہ وسلم نے دو بھیلی دا مکوئی سی ندو تم دا خرچن امان کو مرسل میں بردو آمین کی سی مطلب دا این آمین ہائے سی دی اللہ کی نبی ہائے بلی ایدی سی نام سی امین صبح رمضان کی مہینہ وہ پھن لگا رمضان کی مہینہ وہ پھن لگا رمضان کی قدر تو دریبا روزہ حیر دریبا روزہ کی بیزتی تو دریبا روزہ کو ذلت پی دریبا ہنوبا مہندی مچھل گرم نوک چنگن دھوئے گے رمضان کی مہینہ کیا ہی کہی گی دروئے چاہیے طرح پاپا نہا پاپوئے دروئے مدو کری گی نو مرمان در دین گیا دبا اللہ کو کی دبا تین اگر اسلام کی فاؤنڈیشن نما پارا تھا مکتبہ دین میں سکھن ہم لگتبا ایگی کی نوشن ادو نے روزہ ہندن نم نبدی مسلمان سنگی مکتا اللہ تعالیٰ نا تھا ترالی دوسی کی ملن دا تھا آبا او فارا نکل کنی اللہ نا نا کوئی نا تھا ترالا دھوئی نمدان کھنگے نمدین کھنگے ایوب کھنگے نا کوئی نا بنا اچو با اپیر پر توفیلو میا مدو مدو قوم نے نہیں جمرتا اینا سال تمامی امت حق پیر بنے ایکو جی سال تمامی امت پور ہونے لیکن کو بزار پانی امت پیر یوں مدو اللہ دی اور لوگی لوگے پرمانی نوی نوی مارا لیکن رمضان مہینہ اصلا اللہ تعالیٰ نا اتنے نے کی بھی جتنا قبر خیر کی جہنم کی تھوم مخیر سے وہ دن تھا مرمان جہنم کی تھوم مخیر سے ادو گمبا شیطان ابلیس پیان سکتو مکھوائی مو جندور نکل لہر کا جہنم مرنگا مکھوائی مو تھوان ہوگی مرنگا گیر پانی لنسا مرنگی وہ خبر کر رہنگی اللہ نے ادو کا اسمان مرو تلیر ہر بچ جنت کی پھنجوں میں پال سے حاملن سا مرنگی ای کی بندہ بندی سنگی کا مرنگا حال برمضان کی مہنیا سیدھا لی کنا گھنگا مسلمان بنا فرس کا مادات امت اندہ فرس گھنگو پرائی سوا پی ہے بلو ای کی سینام سی نیکی دبل دبل دینے ہیں بلی نصیب رمضان کی رمضان سینا اللہ نے عبر کا اللہ کی نبی نے حیر کا تحلی حیر میں نبی کنھانی اسیدا اللہ اللہ کی نبی نے حیر کا احام رحمت کی ترانی بیر بلی رکھوئی دا اللہ نے کیا نبی زہو کوچے ہو نہ کوئی نے لنگ لکھی با گناہ خود مقدو اللہ نے توبہ تو جرائے کرنی زہو یا کون نصیب ہاں مغفرت کی ترانی جہنم کی بیدہ کی ہمتی ترانی مسیح کی خواہ سیدھا نبی قرآن یہ سیدھا اللہ ایمون نبی نیجر حرکہ نہ کوئی جنت ادھو طلب تو جہوں گے مناد کی کون چاہوں گے نہ کوئی کی اپام و خودن مقدو مپو ایمون نبی لبھو لے نہ اسمان دنیا سے اللہ علیہ وسلم ایسے نو سے حاجی و مہینہ سیدھا سو
کے نبی صلی اللہ علیہ وسلم نے چہی نرخو پارکی مطندہ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم مکہ کی چودری سی ادھر اللہ مکہ کی سردار سی لگو مکہ مبادر کو خلے حرگا جماعت اور کہائے وہ مکہ کی چودری سی نہ کوئی نہیں منون نہ اینے لے دیمے سے چہی نرخو ہے لے گے نہ کوئی نہ کرم مرون نہیں میرائی ہو وہ پنگے ایسے بچین کی ممیرہ غلام ممیرہ بمونا ظلم دا ممیرہ کرم با حضر کی کرم با مغم کی نینو نا کوئی نا امت تینو نا حیلو میں نا مقودی نا نا حیل نہا مونا کی ہے لابو کی انسان سے ایک کوئی علاقہ دے کوئی کنزلی ارے نہا کی مکہ کی گلی سے نا حکمت اندا مردے سا من با امان سے نسل فضا حیل بری ای کوئی کی مرد تن دوئے مکہ لیے نا چون مرد کی انسان لا حیل امان نا بہت گواہی کی نا مقودی جان سے اچھا ادھورا فرق فرق گلی نکوئی منی کے رئی مچین میں سے مسیدہ کی نکوئی دا دشمن دھوکتے ہمبا تاور لے نہیں ہو جی اعلان دا اور خدا حیرت کو نکوئی حاضر نہیں رہے حاضر نہیں ہے کلی یہ حاضر ہو جو تاکہ انسان لو اچھوں پر ترکات پا نیوان نے اخبت مکین دو با ادھوں پر انسان دی کلی یہ حاضر ہو جو مرکون نہ پڑھو تار میں مرکون دا اللہ کی نبی نہ ہے ہاں ای کوئی گی نہ کوئی گی رزق پیری با مکو ای کوئی گو نہ کوئی گو سابیلت با مکو ادرون با مکو ایم قیامت کی نمید با لاکدو ای کوئی گی ای کوئی گا پیرائی با انسان سنگی حساب کتا دو گی دمکتا جی با خودن مکی رزق پیری با مکو جمین اسمان سا دورتی با مکو مدو گی مکو حکو گی عبادت تو سی حرم کرنا مکہ گی چوری سنگی حالی لو ادو گی ویلی رنگا ای کوئی سنگی مکو مکو مکہ مدو لگی لاکھی پائے ربینا لاکھی گے لگا رکھے اللہ کی نبی دا لوں پائے ربینا لوں گا تھا رکھی اسم بنا اللہ کی نبی دا میں آپ سے لگنا حملہ تا ہوئی مکہ مدو دا اللہ کی نبی کو کنگا کی دا مکتا ایک نظر اے موت اندا میرے با بھاو دے میں آم دو کی مرکتا ایک نوزوانا میں خط ہو رہی مہاں کا میں آم دا ہائے اللہ کی نبی نا ای کوئی نا لال دے با بچہوں اور مکو سے لالی مکو اما خط کر لیے بات دلتا اس کے ہے بسی گیا تو کیا میں کوئی سزا کی نہیں سے اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم کی مخط کرتا للگا اللہ کی نبی دا حملہ طور پر خود ایک مکر دو مہاں کو اوہر میری اس نے راشد صحابہ کرنا اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم ہو چنکور پر اپوخ نے بکھا دے لیے حالی با میام سمد بھی مرک تکی اللہ کی نبی کی محمد تا اللہ کی نبی کی دین کی دمک تا اللہ کی نبی کی دمک تا خوئی با نوزوان سے کنا محل مکر دا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہوں گے اس نے روزی ہاں محمد نبی نے طاقت کو روئے با میام لے ہی مکر دا محمد نبی نے گیاد ہوا با میام لے ہی محمود نے کہنا پیسہ پائے با میام لئی پھر بھی اللہ نا اللہ نا اللہ کی نبی کی دمکتا ادو کم بھلام چونی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میام ادو کی مرد تکی خوب نہر گا اہا اللہ اللہ کی نبی کو کل لی میام ادو کم ایو کلی ابو بکر بے حوز مرا تو مچین ممیت ممائی کرائی نو خندرے مبائی کائی دنا ای کھن نائی تادر چیندنا بے حوز کیا رکھتا تاری ماں کی بچے لڑاؤں سے لگائی گسترتا رکھتا ہوں اور پھر دکان میں پھر اتر لے میون نے دیپن لگا ممانا ابو وکر کی مناکتا سنگوں گر خوہی کا پیالا پائے لگا اے کی جانے با ابو وکر سے ایہ ہم نتا ہرے حسان ہم نے سوک ہرے ماں گھستا ابو لکندا میں انا بسے پھنبان سنگوں پائے لگائی پائے لگائی ابو بکر رضی اللہ تعالی عنہ نا مہانا حضر ابو بکر نا گھستا رکھ مکرم دا اہان نا مہان کی مچین نبی گوئی گا امام اللہ کی نبی قید نا اسے ہی سلام اکتے سے ساتھ لے گی اگر حضرت ترمیم مجھتا حاجب النبی دو بر محمد دو بر ہوئی نا بگی جریا درگی نا کو خوبی دن مایام نبی بس کے حضرت تاربا حضرت سنے آنگا مائن مہین گردن گلے گا مان بچی بناو سنے حاجبا اے کوئی نا حاجب نا محمد کے بائی گنو آئینا محمد کے تین نگر وہاں درہے اللہ اکبر حل ابو بکر نہ ہے اے محمد کے لئے درہ دیکھنا گلے گئے ارے ابو بکر مطمئنو کی پھی کی بزنیس میں نے ملک شام نے بھی فیلا کہ ہرگا مہاں کی دکانت ہوتا ہرگا مکہ باسی نے مہاں کو فی سبائی کی با ادھر ہوں وہاں فبر نے ایک انسان نے مہاں کو ٹرم ہوگی اے اس لئے نام سے
حال محل ابو بكر الصديق رضي الله تعالى عنه ما هو حال محل ما ما حال بتا من سموم سلطان الخبر نصر على صوت خلق وهي سجاو من حرم قمدا إما أي جن دا سموم كترا مطاقي ہوئي وهي كترا مطاقي ہوئي اللہ کے نبلی کی باوتا دبا آسیر با صحیح سلامت کے ساتھ رہے لگا قدی حالت رہے لگا مدو خند رہے باوتا إما نحق كي نچانا ہے وسلامت تابير اي خوئي فلقا سيدا امي زمين کو بنوبی ملے بنی محمد رحمت خبر لور جو اللہ کے نبلی سے قائد رہے لگا مدو مما رجعي واتارا جاكا مثلا امي جميل لما بيتا مثلا مثلا امي جميل هاي ابو بكر في مما محمد اي هاي هيروي مرمي نحس الاسلام الاسلام الايمان بالطري اي نحكي نجانو ابو بكر في مراكا تلقى نحكي مراكم ده هاي كريم ابو بكر في مراكا لاكرا امي جميل هاي زيد بن اركان يحويلي جاكسن ريح وبي الله يلقي سي سلام تستعطر يا سبحان الله اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم مہا کی پاؤں سے تاب متندہ ابو بکر بہت کے حالت تاریم تاب رہی ہوا این آئی کھنت وطر ہوئی ہوا مہا کا درخواست ہوئی ماں ای ابو تا اللہ کے نبی کی بھائی جھون لگو ہو جگے ایمان نحن کوئی بنا چاہیے نحن کا درخواست نہیں مہا کا شباری تو ہنے حرقا مہا کی سہرا لہو حرقا امی زمین کی سہرا لہو حرقا امنوا منجي بنگاين خابل انبیاء جدا مخون نگی خاب چتر چتر نندر با ابو بکرنا مما گا مخوئی علی مکی سہرا لو رہ کر اللہ کے نبی پر وسلم کی سبحان اللہ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم اما ابو بکر نے ایک مت اندر اللہ کے نبی کو رہی اللہ کے نبی کی شکل سے امت اندر ابو بکر نے حق یا رسول اللہ نحق کی مجموع امت اندر یہ اواب خودی مقاوب رہے ہیں سبحان اللہ انا بخودی مت بکرے لے ہائے ہائے ابو بکر اسلام نسیح کو مسلمان کی یوندہ نمائن سانتی لہبے دا مسلمان کی کلمہ سے بھمارے دا مسیح طاقت خندر بنی مسلمان نا مسیح قدر خندر بنی کی اتنے لاؤ سے ہاں ہائے بہت اللہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ محمد الملاقات اللہ کی نبی ہوئے اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نا مدونہ کی تبنا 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 کلمہ کی بیسیس کلمہ کی تا تبنی کسے تبنا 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 اسم اسم مسلمان دی اندر لئی ای جناو سے محمد اللہ علیہ دی بچہ اندری بیان نا تا نہیں کریم و ایفائی ایچر نبی اسے محمد نا تبنا تبنا محمد تبنا ادو مہان و مندر میام اسے چنگ چنگ نی محق سے جادو گرنی محق تیر فلانا ادو گرن بنی اسو مسوم حید محمد صلی اللہ علیہ وسلم ادو نے یار ہوئی حید محمد سے ملیت کن بنو ہوئی کھرے کوئی ذن کن بنو ہوئی کھرے مہاں کی جریادہ کی بیپائی پوئی چجم بھی میاں مسئل خوبائی رہے کہ میاں نو مہاں کو چل بہو کھرے مہاں کو کرم ہوئی رہتا اسی ہے بسے مسیح تعالی بلی کا مکتہ مکہ دلائی ریبا رہائی کی دار ندوا کومیلیٹی ہوندہ مکوئی میاں میں کم لگتا میں کرم دوسی ہے کرم دوسی محمد کی دریا کری مسلمان سے ادم اپنے نو میں نو میں لیب تری چلو جی تب نہ تمر ہو رسو اب دا اہل امنا حائی محمد کی پوزن نمبر وہ اہلے نے مہد کو وہ اہلے مہد کو ختم دم ختم دو دری بھوڑی آر ہوئے نو دو قرار ختم دو گنی قرار منکت کنی ہر مطم دا مطمہ جدا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نے چھو بھلائی محمد کی منک کی این لو گئے ہائے دی وہ مرتب مرجودہ اللہ کی نبی نے مرجو کی اہم مرجودہ کعبہ بھی مناکتا کعبہ تندہ دا چل لگا اللہ تعالیٰ دا اہم مرجودہ دعا دوئی وہ پروردگار نحق کی دین سے مضبوط وحی پیدا مکتا نحق کی دین سے باقی وحی پیدا مکتا عمر بن خطاب نے ترک عمر بن حسام اکوئے مرتبی عمد و اسلام کو خود ربی اللہ کی نبی نے چل لگا کعبہ دا چل لگا دعا دوئی ایسی ناس ہائے دی بار نورمال کا عمر دربار بیت اللہ علیہ محمد کی مرمت کرائیں لبیہ صحابہ مرمانے صحابہ سے عمر کی مول کو بدخن کرے وہ عمر کئی چلی حرمت رمدہ محمد کی مرمت لو بچلی بھی حرمت رمدہ اچھا من محمد کی مرمت لو بر چلی بھوئے لے نہا کی سمان سی پر ہی آئے میری سمان عرصی بھی بنے نہیں نچے نبی فاطمہ دو محمد کی کلمہ دو سولے کے محمد کی ایمان کی جلہ رہے نہیں نچے نبی وہاں خبر لو جو محمد کی خبر لو اتنا نہیں ہے ہر مسلم اچھا اچھا پہلے بچے نبی مریم بچے
مثل نبي ميون مثل نبي مكونا مثل نبي ميون مكمل دسوله قاها سنادي وجدنا هاي بدي مثل نبي أمدي ما هكى مثل نبأ عا القرآن كلا وتسيطرون أي شيء ناس القرآن كلا وتسيطرنا عمرنا مهنا إنه ما دو أرضنا ما مكون تاو ما تندل بوت خلنا مكون هو مهنا مهنا يا ده كن من نم من مثل نبي مكونا مثل نبي لهانا كذي سوري ما نهني لحظة محمد كلمة تودا سواد ربوه لإنفاج كومي جنة بي حدو لغا أنا نمون دنكي دوي كوجي يحا تكي مچين دل إيه فوق قدر مير فيري بي مچن نبين رياض دي مچن نبين دل إتنى بود من بجائي ياد مچن نبين فاطمة نحلي وعمر لحا كي إيه يار بسي خطاب كي إيه دي نحن رسول يار با أيوان دي يار بي إيه سيسو خطاب كي إيه دي جب تك أي نهي بود محمد كي كلمة سي حدو قدر مير سبحان الله ها ومن خلي اي نمان ده سندر چلن دريبا اي هم كلام دورن دريبا ادب ويوهار بھبی چلن بھی بس اي نه پوچھے ده بہت یاد دي سے اسلام نو حدو اپنی یاد رس کریم مرن دريبا اي مطلب دا عمر دا عمر نہ ہے بچن نو بھی خاتمہ کر کر نہ کی کلام پاک کو سو نہ نو دم تہ حل ہوئی مثل نبي هاي نه نباقي أسيب برامي إلى أستاذ من وقت باب ولا غيري مسلم هذا كله سوري مسلم كله لما نقول لا ما هكى مسلم يبارك برام هذا كلا وكله لا هذا هاي بس أبا أسيب كلا وكله أستاذ من وقت لا مثل نبي هاي فاطمة جس نبي هي غلام ولا غيره من كلمة سورة لا يبدو مدرني نبي تقولي أيش غلام ولا غيره كلمة سورة من وقت لا هكذا وهم تقولي وين سبحان الله آه عمر لاري عمر لاري مباندا حضر حمجا عبد الله تعالى عنه صحابة قيام سكين الجنبا مباندا سحمر لاري عمر لاري هاي لاكسن وحاي لاكسن وحاي أملا ما أرام يجمعاتو في مدولة رتاك نبني لاكسن عمر لاري لغا الله من نبي صلى الله عليه وسلم مباندا لغا هاي عمر لاري نبي نحاق عمر نحاق قليل لاكتنو يا رسول الله نحكي جادو إنه دستنا هاي نحكي كلمة الله حق خصوص الله يقول هذا سبحان الله ما فهم هذا كلمة سورة ما فهم لا عمر نحى يا رسول الله نسي عمر سمع في الدين دجاجة نحى النور النور لا تمين تمينا كلمة دي بوجار دو بس كلمة دي دعوة دي بس يا رسول نسي دي فهم فهم دو بني كعبة دي ما فهم دجاجة كعذار لا بني مكة دي لم هي هم فهم مسلم دجاجة كحال نسيني محمد كي غلام وين راي حسن الله كبني قرار هم بار محمد كي دمر تر ميوم من اين الفرق پر بندا من جيس كي دو مكواني مكا سنو اي تن شير من اين بتار جي عمر اي دي مقابل آتنا پر اعلان کرو عمر لاتل عمر لاتل دي هدیا تبی اسلام دي مضبوط وي خلال طاقت وي خلال اسلام را یہاں تک کہ مکہ کی چہمی طرح ہم سوئے سے اللہ کی نبی نے اتنے محنت ہو بھی یا جلت جنا مسلمان ہو ہم سے کرم مسلمان ہو کناکو میں مپا مسلمان ہو کی کناکو میں مچا نبا ہو کی کناکو میں مچی نبا ہو کی اسو میں مچی بنا ہو مچی بنا ہو دبی چیز ہو کرم مکر ادور کو اسلام کے چند ہی ہے کہ مکہ در ایک مخوال یکم بھنے مرنا مخوال ہو اسلام دکی ہم دور کہنا مخوال عواب قیاء لیندے ہم بھی یہاں تک کہ اسم بید بید بہ ہو رہے چنین ہے کھنین ہے لہن بہ ہو رہے انام سی اسم تھوڑا کنا چنین ہے مبوک لام نہ تھوائی لام ہو رہے پھر بھی مکوئی دے رہا ہم لے کے پھر بھی آئی بہ صحابہ سی رہا مجا دو تھوائی لام بہ پاں کی آئی بہ صحابہ سی رہا مسا تھوائی لام بہ پاں کی لیکن نبی کی دین نبی خطو کی دے نبی کی کلمہ بھی انکار تو کھنے گی اخلاف سے ہاں مسیح کی دعوت اسے مسیح کی دین اسے سن ہم ملتے ہیں اجتناو سے ہاں وہ صحابہ سے ملی محنت اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نا اللہ کی نبی کی ہسٹری اللہ کی نبی کی ہسٹری سے نہ کوئی نہ حق اتار دی اللہ کی نبی کی ہسٹری کی امی با ادھر کم برائی کر سے مجھنا حالی با اللہ کی نبی کی ہسٹری سے قیام پر چاہو گی ہے وہ نصیب ہو دا سائنٹیس میں آنا سمندل کی اسی نصیب قدائی ہو دا چل لکن ہوئی ہے وہ کھنگ بدو مدر میں نبی کی ہسٹری سے پر چاہو گی دنیا دلائی با وحی وحی منا سے مسیح کاغذ چیئے وہ روا
وهي واحد من المساس من سن كلام ويربا دنيا كنا ليشين بدي ما كسر مو كورسو مو كورخيني كلام كورخيني كاغذ كورخيني هذي يستري روي بهاي بدي سبحان الله تلي كل من كوي يستري الله كي نبيك مكة كي تلي ترى من كوي دو مهنت تومي مكتوندا كيام مكتوندا مهنت تومي هذا بو مساعي بكرم مساعي يوم دو خدوب كمربو ويكين ناسي مكار واسيس بنا وفمت لكي حدو حدو كي مجبور ہو جاتي لیکن مدينة دولا اترين دوكو مطلب دا حاج و مدينة دي انصار دي صحابات سننا اتنے حرام لكي اوپان بسن دکار اگر اللہ نبی کریم نبی کنی دوائنا بکوئی ایم نبی سننا سننا انصار دي صحابات سننا اللہ نبی اتنے مطلب بیشی حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ رضی اللہ کے نبی کے موئے کرنا مہاجرین و نصرانی و صحابہ مہان اہل مدینہ یہ ہوگا مہاد کو مسجد بنا اس کے لیے اللہ کے نبی مدینہ واسی سنگا انصار کے صحابہ سنگا اللہ کے نبی کا مکہ خدو لگا مال مکو مچا سب کچھ چھوڑ کے جو چلا گیا وہ مدینہ جانے کے بعد اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے مدینہ کے جو حکم بنے مکی ساتھ مکوئی کر وہ مسجد بنا کو منسین عبدالرحمن کے خوف رضی اللہ تعالی عنہ رضی اللہ مدینہ کا ایک صحابہ نے قربان کا ایک مسجد بنا اس نے بھی ہاری بر یا صحابہ بنا مہان ہے ایک زمین یا نہ بھی تن کھائے مسجد نہیں ہم نے کیوں نہیں ہے سبحان اللہ مماتنا فوق مسلمنا ومالي منا أرم أمينة ومحق لا مخبر لي دليانا وهي محق سويح لي دليانا مبقوش تلقى والوانا قبل السيرة جل لله وزول الله مسلمنا وقوبا نريد همينة كيه هنا لونا قبل ما كوانا سيمة عربي ما كوانا فكانا جهنم لي بناي كبيراني أي سيدنا وسيد كلام من يسوي ده بدل نسيس حاولا حيوه حيوه حتى ما في جاهل حتى فقطو كلامه ما بندا من يمنا أين الأنزال حق نسو لا أجبر لي عمر كمان نسو لأكيني دونا كاي فرن مزوكي توجيها لي أي فقطو من مجرى لي अरे नन्न नंजी नीदा अचो अचो वो गुना तो को तमदा ना अल्लाह मर को महान को पीरीबा नन कला हुई तर को जो भी हाके हबजी को को ना को ना रही जब पीरी ने ना को को कर ली अमन अल्लाह अल्लाह ये हक ना मान कर फिर ने ना को है अरे कयामत की नीता हशर की मैदान दा इसिन खवाम रहमत अल्लाह हरुल कौसर की اسم تھکر ہے لائن میں لاکھوں تندا جس طرح یا کون تچل میں تندا میس لائن میں چل کو تندا اس کے نیم کا تو چھین دو مرو میں اللہ کے نبی نے یہ کہی مہا کی مسیح ائی نے کو کو نام میں ہے بندہ تو جس میں دو وہ تندا اللہ کے نبی نے ہے ایسے ہی مسخ لے کر لو کام تو پائے ہاں ائی کو کو نام ہے لو دو نہیں میں عاوز کو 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 أدوك جاوبا الله لا كانت لينا قام لي بعد الدماغ سيدي من دا لا لما تمنى سوسا داكمين الله خمي أي من دا ودي سمسي قول لنو لا رجمي أقوب لي رجمي أسوي لا رجمي الله ودا مني بلو أمني تحاني هاي محاكنا حزتو مجرد بحاكي خاورنا دا محاكي قول سمبول ما پیسہ نہیں کو دی چھ نہ پر میں وہ ہر پر کھاو دو کوشش زوار ملا کہ کو نہ کھاو دو مول کو جی نہیں سی جی لگا مگر بھر یہ بھر گا وہ کی مٹی روشنی دو اللہ نے اثر کو ہے سی سمے تا کو ہے زوار ملا مگر کو کو نہ کر سی ہم نہ میں ہم چنل نہ ہم نہ کر لے کر سی ہے اے حاضر وقت کی کھاو مت بدل رہی لیکن مفہوم سے اللہ کا اچانک ایک موقع سے تعمل ہو رہے ہیں اے کی جڑے نے حدیث عبد اللہ احمد بن رحمہ کو یہ مکہ وقت ہے ہی ہوئی بیان کر رہا ہے حدیث عبد اللہ شیخ مال سے کنا نے رہا لگا حدیث عبد اللہ کی نہ ہے نہ حق نہ لبان کا جوان سے نہ ہم کو نبی محمد پر پڑی ہے مفہوم سے یہ بتا رہا ہے کہ کی روشنی سے اللہ نے مانا ہے وہ مانا رہا ہے ہاں مہا کو تو مان کو دیو نے حال مت اللہ لبان کا تر حال مت اللہ حاضر با حاضر نہ حال با اے ایمان خود تب محمد کو بھی مت دو فورن مت دو لائیں مہا کو رسی سبحان اللہ فورن مت دو لائیں مہا کو رسی مرم کریں گے
مرام نهاك جاي هلا من نهاك يبقى شو لاتنا بوهيبا أدور غرام وجوه بورن نهاك ما تودي سكرين كلوا ما نهاك با الله النبي صلى الله عليه وسلم نهاك أيام كيان مكتين ميتا حساب كتاب لوي تري كلوا الله النبي عمر كذب مكتين حساب لوي تري كلوا الله النبي نهاك أيام جنة تجلوي أيام عمر كذب مكتين حساب كتاب لوي تري كلوا نهاك بتمدودا نسي أيام ما تودي ما تودي أيام حساب كتاب أسير بتمدودا بيجار لاكني بتمدودا أدار كتاب حساب كتاب بوركني بتمدودا أيام حساب أسير لوا ما تمدودا أيام ما تودا دي حساب بوركني لوا ما تمدودا جتنا ما تم كين خلنا لي بدو مدو بعوض أي الله كنا بيجي جنة تجمع هنا جنة تم بدو ما يصير مدو جي مرام ويركع بور ما تود ميجي سبحان الله أرجو كوني عاشق الرسول أي جنة الله النبي صحابة سنگا قیام محنت جنگ محتا صحابة سنگی انصار کی صحابة کا اتنے متن پاوی ادو پر نوزمان بری آوی سعاد بن ربیع قوی اللہ کی نبی نے جنگ ہوئے میں مکن نہائی سعاد اسے جوانوں کو تھائی سعاد کو در اسے کرائی جنو محب کو تھی اچھو چلو تھی اچھوئے محب کو تھی مچپ مکنگا نوزمان سنہائی باہاں باہیم کو محب کر تھی زرکم دے أني سوبا شهيد قدوني سني مرت يعوض تمدير أقوم سوبا أتي أبل مرت يعوض تمدير مايام سني مخاد نلغل يعني ما هك سهوبت تمدير أين ما هك مايام سني مرت لي تشوفون الحال سهار الله كنبي أيه خارق بني الله كنبي السلام يبايعون هلاي ما هك الله وهاي هك تمدير مخوم ديك ربا سكر ديك ربا لي ربا أدور ما سهار دو كي نتوم هلا كون توم لي سني سبحان الله سهار توم لي سعد بن ربيعة سمحل لك أمك التلاحر ليه قول عمد الله أمك سمحل أي أمك التلاحي أمك سمحل أي أمك التلاحي أهو لك سبحان الله سعد بن ربيعة كي منتا كي بيران سنتي وجوان أي ضرور الله كي نبي كي منات تشك دبني أي كي كي باسي كي آو جلنه أي وان جنة كي خسكول آقنه ده جنة كي منم نحق الله كي نبي أمك تحيب سعد كي نبقى دعا تبنوئنا سعد كي نبقى دعا تبنوئنا نوجوان سيا مطمع جدر لي لئي كون لك لاك بدا مني ني بيجو لدو پائر رجي لئي سي سعان رحاي امون تن رحاي كوينا اي كي مدينة دل ايبا انصار صحابة زوان سنر دل حاليو محقو دل حاليو اني صوبا سعان نحقو دي سردار سعان دو اللہ کی نبی کی دین دل بطن محق شہید و ادنا بطو بطو پتر لے حور بلی ادونا نحق ہوئی ادونا اللہ کی نبی کی دمتا مئید چندر بلا کی رسول مئید چندر لو نحق ہوئی نچا ایتیم سیم ایتیم ہوئی دل بطا رسول ایتیم ہوئی حلو نحق ہوئی اسیم دل دریا کے چوند بطا رسول فرم ہو لیکن نبی نا وابا بیگنو او حلیم اوابا سوا بیگنو سی ہاں نوزوانا سے انا کو چلے لگ مسام رسول الله کی نبی کی دین کا خوائی خان ہے جہلی با مساگی قوم کی زبان سے نسیو مہت کی مجھے بنا مایا مرسو این جلی بنا بیس کے دعو ہے اس کرم زبان ہوئی اللہ کی نبی نے تعالیٰ مطمدہ سعاد بن نبیاء کی وہاں سے تعالیٰ مطمدہ دعا کو تعالیٰ مطمدہ اللہ تعالیٰ دا اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نحائے وہ پروردگار سعاد کی مطمدہ کہی نہ راضی ہوئی کھٹوڑی نہ حق سرادی ہوئی سبحان اللہ دعا کی حالی بسعاد بن نبیاء مدوری مطلوب جوان سن ہر مان نوحال کو مکہ کی مدینہ کی گلی نے چکو مطلب دا ابو بکر نا مہا کی مریم ممان دا اکو ممالی مطلوب دا ہاں مکہ سار دلے رہی سی چلچے مطلوب دا سو مانا عدی گلی دو ابو کا حلق مطلب دا سو سار دلے رہی سی مانا چندے پر رہا گئی سی حضرت نہا کا سار دلے بانا کا سنہا کی نچار آئی نتے نتے نہا کی نچان روپا کی نسور لے نتے نچان روپی کی نسور نتے نہا انوانا سے خمین بر لے ادرم و زبان سعاد بن ربیع جنگ احد شہید و اکنے سعاد مہا کی ننسا ارون مطر دسو مہا نا اللہ کی دین کی دبرت مہا کی وخن کمانے و سعاد مہا کی مچان روپیما اتی مچا و اکنے ہوں بسے ارون مطر دسو رسو مہا کی مچا کی دبرت وخن کلم دے مدو بھی مچا مدو بھی مہا کی مچا مولا آتو دیسی اگر میں ہوائی کھالے ہوگا نسیلی دین سے مسلمان سیلی علم دے ہوگا لینے کی سنو اللہ کی نبی کی محنت اللہ کی نبی کی صحابہ سے کی محنت حالب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اتنے اللہ کی نبی کی متین پانی اللہ کی نبی نہ ابو بکر نہ کی لمن سے دنیا کو پیوں نہ مروئے حیان آخرت اللہ تعالیٰ نہ کی لمن سے ہر زمان حالب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ قیامت کی ملتا ہر دنیا کی حولتی لوگوں کو بھی مکنو لے ہوگا
ऐसी वाक्या से बोलें हम आपको ऐसे मतलब जेम बनाने हैं हाँ अधूरों बा दुनिया हो बंद की वो भाव की पुंग बुद्धि मर की आश्चर्य के मैदान में पुंग गनी आयाम वाली इसाब भी नसूर होना मैं मतलब एक बार कबर में आम लोग जहाँ बोलते हैं कोई लाखों लाखों मत कर दे अल्लाह की रहमत है बा आयशा एक बार पीछे हम आम लोग यहाँ बोल रहे थे आयशा ना है बहुत आयशा से दिखा रहे अल्लाह ताला ना ना या रसूल अल्लाह अदूए ने अमर मोहम्मद नीसी ये मर गया दिखा ये नीसा दफ किया हो ताल ओ आयशा मतलब तो दर ना है अमर वो अमर ने ये मुझे कुछ सक ले गए ना है कि को थक कर दूँगा नूमी के दो फोर बनी बेन दो चार चक में सो बुम सो बनी इंसान से ना तो कया मुआनी महाकी गुना की मतलब महामोर में गुना हुमान फोर कर हुमान ऐसा दुनिया का लेकिन मत अंदा हुमानी का तरानी हम कुछ जेम रखना अंदा इमान सी इमान सी ले आमने दे तब ये मेटर पालो ये पाल दिया ये मेटर ले आपको तो ऐसी पालो आई ना हाँ मतलब मत उधा तो दस नाम वो लगी जेम रखो हुमान ना सांप रूप पर इसमें कहाँ हुआ ऐ मोन लगी को को हुमान ना ऐ की खुमी खुमु खाम लग पालो रूप पर तारी अभी मिलो क्या बारं अदूर ही मत मत उधर दिखा दियो निपुण खुदे मत नेकी कराए दे की भंग का अवाब मकुम सिद्ध की हिंगना में मत चेंज रखनी फरवाई या फिर रोबा मारा दौर ना यों में या फिर रोल मत उन्हें अभी वो उम्मी ही वो अभी वो साहिमत ही वो बनी निकुल निकुल इसमें हो गया वो एक इंसान ही यो बनी अरे ममा की मनाता मचा ना चक्करी मचा बुहाई नहीं बोलेगा हर एक बार दुनिया देख सब कौन से लोग ना आओ चल को ईमान है ईमान नाता है ईमान है ईमान नाता हर उन चीजें ना करें कुछ इन चीजें ना करें कुरान करीम दहाई अल्लाह किंदाउ योम इदिन बाबुम लिबाबुम अदून इन्हें लुट्टा कीजे मतलब अब ना आए कर शीर के मांग रहे थे धर्म मरुत के धर्म चार सुचारी चार सिर सुशील के लिए तो आई वो बोल रहे मतलब तो माइलों में थाम चीरों में से मोहम्मद ने की लोग बिगड़ाए मालूम लेकिन सेवा है एक मरुत अमर हक अल्लाह ने मरता हूँ जो सुकायत धर्मनी कर्म मरो चरा सिलसु अल्लाह के नाम का सिर करी सिलसु अल्लाह के नाम का सी करी हिंदसु अल्लाह के नाम का हिंगाये के नसुर मरो अल्हम्दुलिल्लाह वल बुद्दुलिल्लाह ऐ इस्लाम से अदुबो हारी बा हसरी मजाल बुदा नदी खुदे मरसु इंसान एक बार वामन नर चलने का मशीन की हिम्मत और मतलब सुहारे तो होता नबी खुद ही उसको मार देता है ये बात हाँ अधूर की भर कर लगी थी आवाज करो ना अधूर को मकई नंबर अल्लाह के नबी सौ सर ना अरे ये उम्मत पकड़ी सी के रखा कर रहा है अधूर की भर तो चेहरे करो अल्लाह के नबी ना मक्का में महमूद मक्का में इब्राहिम ना सरदार तारी सरदार का उम्र तो बदला नहीं है ये कोई भी महबूब नन नन कपड़ा तो मैं सरदार को न दूं दार से कर ये मुझे हाई मुझे हाई मतलब का परवरदिगार अरे ये उम्र पकड़े से वहाँ पर न मुझे मकर की हिसाब किताब से रूप तो लोग भी रोने परवरदिगार अहाँ मर हिसाब किताब लोग भी रोने का अल्लाह की नबी ना अल्लाह लोग कर उठाने चलो लोग कर हम चलो Abu Bakar wa Umar ka bhi mahat ko sabha ka tanda ya Rasulullah ay jab ka manjaloi ay ki chahiyya se tanghai wa kuma tanda ay di naha ki dhi ki kalima adu sola ki iman kudla kuri naha adu wa musalman khao kopa nasu musalman ke halata kopa silu matam nasu musalman ke halata silu musalman khao ay di iman ay di chahiyya tanghai wa kuma tanda kalima sola la kuri ay di uqabi ya nuhai फिर भी अल्लाह की नबी की हुकुम ना चल रहा है अल्लाह की सरदार का हुकुम अल्लाह की नबी की सरदार का हुकुम का अब वो रसूल सरदार का है वहां से कब भरे आती जरा अल्लाह ने है ओए की सिद्दीक नन कली नो की और कब पीछे अली की नबी महबूब ना है ना की लमन से इस सिंगम भरो आया बकरी के अल्लाह ताला ने ना की लमन सुन सलाना मधु की जदिया तक की नसीब में मकबूल तो और बनी सी सुभान अल्लाह अरे जान माल नाकी उनसी सब कुछ अल्लाह की नबी की नमत का वादार बचाने का अल्लाह की नबी की नमत का सवाई कार बचाने का सहाबा बोला मानी हिसाब की का पीने और उन्होंने अंदर क्या कर रखी है अंदर तब भी नशी एक कोई की खुशी से की एक कोई की खुशी से एक कोई हमारे घर पर लगी कयाम अखबार पावले लेकिन हम लोग क्या अंदर ले गुनाह की खबर के हम तो ले हाय मैं कोई हिसाब की का बेकार लाभ और पर करने में पीए दी एक कोई अकी हो पावले में हाँ अकी हो पावले
يكون كريم مكي يكون يكون كريم سيئب جاكام ودي كبري كبر هاريو كبر نفهم أدوري كبر دولا نوم يكون تبو أمو كبو برسو كبر بحال يولي أو فلان عبد الرحمن نحاكي لأيكنا ما مفهوم أسلي نحاكي صفات النمى أرام تولد في مكان ربو دولي شخص أسلي أمام ما يومني بيتسول الحمي تلقان الحمي مسيري يوم مسيرا نحن نغاية لأيكا يتعادي الله كي حكوم له نبي كي طريقة تبوشي لأوانا الله كي نبي نحن ما رأيت منظر من قد هو القبر وأبزر عمين أين القبر دليه من خوفنا ولا مقام وقام أين سورة أين الله كي نبي صلى الله عليه وسلم نحن إنما القبر رمزكم من رياض الجنة أو حفرتم من حفر النار الله كي نبي نحن قبر سے قنام ہوں اللہ کی نیت قنام ہوں جس کی وہ لگنا جنت کی بغان سے ہٹے بغان ہوں اگلی ادھر ہوں اللہ کی نام فرمانے سے ملا جہنم میں کون بدے میں کون ہوں اگلی قبر مسان دی جنت کی بغان ہوں دی جہنم میں کون ہوں لنم دے خالی پر قبر ادھر ہوں جنت کی بغان ہوں دی جہنم میں کون سے مدر سے رسان رکھا کے عمل میں سر سر عمل أين أقام عبادة الله جل وعلا دي مناديه هند جل وعلا دي نبي في طريقة المسلمين لك جل وعلا دي ميت في مناديه هند وعلا دي سين في مناديه هند وعلا دي ركوب في مناديه هند وعلا دي كوت في مناديه هند وعلا دي قوم في مناديه هند وعلا دي أي كي جسم يها آزاد سه الله محيط دي مطلوب جل وعلا دي أي كي كبر دور أي كي قيام يا من الجرح في نهاية وقت في كبر دور أي كي ميت من جهات الله الله هو في مسجد سبحان الله فلسطين لكن اللعنة فرماني نبي كنا فرماني تو وہ بندہ بھی اس میں دو مرکوئی قبر اچھا پاکر کر دو مردودہ ہاتھ میں مرکون لگی انجن میں مرکون لگی قبر اپنی پر دو ہمارے چچل لکھنی اتنے چچل لکھنی می یعنی می کی ہندانے سے کوئی اچھے خواب نہیں اس کے انجنوں أبي مركون دا جهنم نبي هم ولا كني ليل أذها سنا هم ولا جاب كل كني يعني في ناسي هاي بكبر دو أي كوي إيمان إيمان دي كوي بكمبوء أي كوي سماسة سي في ناسي يا أي كوي بكمبوء هاي بكبر دو أي كوي يسوع تيار يعني هو تمني يعني في ناسي أي كوي يا كوي يسوع تيار هو يجنا لي دي ما تقول دي ما هم ما تقول هم ما دي جات كني ما تقول دي جات كني لما أرتاح أي كوي تيار يعني تقول ما هم تيار في ناسي أردنا برداني من عند الذي بيتشي إيشي أمدي أمدي أي كمان قبل بعهد لما نقول بدين ما أي كوني جو بنا توك بدو سلا تون توبا إن نفر دي رك تري رك لو رك الله رك كنش رك رك ميت رك بيا يا ما حسين ما برد الله رك ولا ما أقول مين رسول الله أي كوني أمم بدا أمم بدا بنا في بدو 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 بدين ما بدو إيش ما أي كوني توبا توك رك رك ما ما عند الله يوم مهنا ألو تصور مهنا الله رك جهنم وسجنان ثمرة أي إنسان شيطان اسمه خلل بدل الله مهربا نكيل هم له وحاليبا أهين من سنا الله من الله مهربا نكيل ما بولدو مرجو تشن به هربا جنة نيل جاوسي بناد لي كوت جاوسي الله لي رحمة الله في جاوس شغل إن شاء الله أي إنسان جاوسي نابا بنا هات من هاي جنس لا سوي ما لا بد أرسو الله تعالى نام كل يوم سوي سنو أي بس من سنا خدي مرجو أي نجو كوت هاي جنس لا يا من يا نام من تروي الله تروي كل يوم سوي سنو وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.